سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفلالي سبورتا وحبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم هاجرات غانتا إرترا صباح كتبقسيام بأسلطاني سامسوم سولومون اتقله نتقررمتي مخسب دبساي هنوك ملبرهان داويت يمانه سيراك تصفهم ناتنايل تسفاتين روبيل ميكيل تقرنيفا أب حيال مدلوات تتركب هاجرات غانتا قرد مشكلة إرترا صباح ناب عرب زوج حليتي كتبقسيام زاب حلقة غانتا مخسب دبساي اتمرح هاجرات غانتا إرترا نزور دريلا أبز حلف سومنات جميرة أب حيال لممد يقنيام أسلطان زا هاجرات غانتا سامسوم سولومون مس سينما سمره أبز قبر حد سير زررب ات هاجرات غانتا أبز حجوان أب صبو قمنا كم زلان نبزور الدرجمة كلهم تقردمتي نناتهم سرح كم سوهبو من قبل مدمة أبرتيعن بمسرهم أب حد سير جزي موهاد كم زقبورم كقالتسن كله أب قولنم دمة ناتنا البرهان بينيام قرماين مهلهم نهاجرنا يرتح عبر بحم خانون أب قلقله نايمت حقاز منفس كم زهلون قليتسهم بزي كازي أبال زهاجرايت غانتا إرترا زخونه هنوك مربرهون حتير تصانحوت مز زهاجرايت غانتا غيرون يريم هنوكن بولكو أب أزيو تصبو كونتات كم زركبن مستك غانتو بمخان دما أسلطانيوم بز أزازو مسرت أب تكبر بمقبار كعوتو كم تصعرو قليتهم أب متصاري وردرات أفرو باسكيتبول اتساتف زلا هاجرايت غانتا كعسو سكيت إرترا أب كالايت صوتا وردر بدوب السودان بقفي حميتن عسرت حدن بحمسان شوعاتن ترتي عام إرتران تصاتي ولا كوا أب قدامت 10 دقائق زمكتو مسيلهم انتقربوا مسهم ناي قومت سب تصقه دب السودان امخا أب دغ زقمطون بروفيشنالات تصاوتن 57 نطبي امزجيو موصومن نخيسهم بمتصواتهم كدنقو يغبهم إرترا صباح زالساي صوتا مس تنزانيا تسريع لالهم كونفدريشن كعسو أفريقيا كاف زغصل ودر وانچ هاجرات أفريقيا 2021 أب حاجة ككايد مخانو أفليتهم زور دركاب زحلف عمد جميرو أب كرامات ككايد كم توصنن أب كرمتي 2019 دما أب هاجر قبطي كم استخايدن الجيريا انسانيغان حد بادو مرتع كم استعوتتلو ذكر كوينو زغصل ودر دما أب هاجر كاميرون ككايد مخانو يفلتم انتونا بسانكي أب هاجر كاميرون زخصت كبير كرامات نزور دركي السنة خلوب مسكا أب وان حاجة كايد فدريشن كعسوغري كاميرون مسكاف بمرددا أو ساني بتسيح مركبهم بز مسرد ما وانش هاجرات أفريقيا كاب تشعة تطريق كلتشن عسران حدن كساب شدي شلكاتيت كلتشن عسران حدن أب زلو غزي وردراتو كايديوم بركت زبلا أوروبيان كلوبات دما تتصاوتن ناب زور درجدي فومن ناب كاميرون كوغعزو مسمخانم هاسيا كسعبلن كم زغل بفلاي كلوبات بريمير ليج ابزي ورحات كبد تقطمات كسلاسلا مخانن زفلت كوينو زيارة كتس تخل كلوب دما ليفربول مخانن نقلس تتصاوتا ساديو مانن محمد صالحن كمون نابي كيتا ناقصات شدش تصوتا كتكسروم يام زي كازي رياض مهرز ويلفريد نديدي ويلفريد زها بير أمريك أوباميانغن بمهيان زعبي وردر أهجر أفريقيا كاب كلباتهم كرحقيم إيطالياويت كلب جوفنتوس نجرمناوي حلا ولدات كلب باير مونيخ مانويل نوير نا مسارع نمتصبر دليتاري علام أبزق المقرب معلتات كلب باير مونيخ نا حلا ولدات كلب شالك ألكسندر نوبيل أب كراماتنا مسارع كتصبر مست تصاوتاين كلبون أب سمم مبصحة ذكر كوينو أب 2011 كاب كلب شالك نا مسارع تصبرتون انتشاعات عامتات كم قدامي حلا ولدتان زقلقله ود 33 عامت نوير كونتراتو دحر عامت زبقع مس مخانو زفلت كوينو كلب جوفنتوس قدامي حلا ولدتا تشيزني بتماسالي كونترات أب 2021 كبقع مس مخانو نزم كور حلا ولدات نام مسارع كتصمبرو دليتي حديرا زلم نعلمي إرنستو بالفيردي أبز حلفة معلتات زباررت كلب برشلونة بتتصاوتاي برازيلاويت كلب بالميراس ماوتيس فرنانديز نمفرم مستا كلب أبس مبصحة فليتام ود 21 عمد فرنانديز زحلفة عمد نابز عباي برازيلاويت كلب بالميراس كم تتصمبره زذكر كوينو بارسا نستتصاوتاي كتكتاتولو يتصنحم بمسرت مجلسي موندو ديبورتيفو دما بارسا نز أكافالي 6 مليون يورو كتكفللو دحيرا دما 9 مليون نزا كلب كتكفليه تسمامي عام كابزيناتات كلب بارسا كي وصانا دما وسان تتصاوتاي زا كلب زخونه جرمناو حلا ولدات مارك اندري تير شتيغن كاب مهرم تحوي نابل متمليسلم زحلا ولدات اب بركوب زغطمو مهرمتي كساب مززام زعمت سبورت كاب صوتا كرحب مخانو كنغرلو تصنع كوينو لو مغن مس كلب بلو لممد كغبريو ترايوم
ጀርመናዊ አካፋሊ ክለብ አርሰናል መስዑት ኦዚል ክለቡ አርሰናል ንአርቴታ ምምዛዛ ቆንዕ ውሳኔ ምዃኑ ገሊጹም እዚ ጀርመናዊ ብሉጽ አካፋሊ ኣብ ትሕቲ ኡናይ ኤምሬ ሕማቕ እዋናት ከም ዘሕልፈን ኣብዚ ዓመት ኣብ ትሕቲ ኤምሬ ኣብ 4 ጸወታታት ጥራይ ምስላፉ ይዝከር ኦዚል ኣብ መግለጺኡ ድማ አርቴታ ንክለብ አርሰናል ንምህናጽ ተወዳዳሪት ክለብ ክገብራ ምዃኑ ብርእሰ ተኣማንነት ገሊጹም አርቴታ ንክለብ አርሰናል መሪሑ 5 ግጥማት ከም ዘሰላሰለን ኣብ ሓደ ግጥም ጥራይ ስዕረት ከም ዝጣዕምን ስታቲስቲክስ ይሕብር መስዑት ኦዚል ኣብ መግለጺኡ ኣብዛ ክለብ ካብ ዝመጸሉ ዕለት ጀሚሩ ናሃዋሁ ናይ ቅድም አርሰናል ይመልሰሎም ናይ ምቅላስ መንፈስ ክህልወናን ኩዕሶ ናይ ምቁጽጻር ብቕዓት ከነዕብን ይሰርሐሎም ካብዚ ክብገስ ድማ ኣብ ኩሉና ሕጉስን ፍሽኽታ ዝመልኦን ግዜ ንሕልፍ ኣለና እዚ ድማ ዕውታት ክገብረና ብልክዕ ንኣርሰናል ዝበቅዕ ሰብ እዩ ክብል ተዛሪቦም አርቴታ ኣብ አካዳሚ ክለብ ባርሳ ከም ዝተመልመለን ምስ ክለባት ፒኤስጂን ኤቨርተን አርሰናል ሲቲ ዝርከበን ክለባት ድሕሪ ምጽዋቱ ከም ምክትል ፔፔ ጓርዲዮላ ኮይኑ ምስ ሲቲ 2 ዓመት ሰሪሕ እዮም ክለብ ስዋንሲ ንመንእሰይ አካፋሊ ቸልሲ ኮኖር ጋላገር ብልቓሕ ክሳብ ምዝዛም ዝዓመተ ስፖርት ናብ መሳርዓት ጸንቢራቶም ዝወዳ 19 ዓመት አካፋሊ ብልቓሕ ምስ ክለብ ቻርልተን ክትጻወት ምጽንሑን ምስታ ክለብ ብሉጽ ብቕዓት ብምንጽብራቑ ድማ የዒንቲ ብርክት ዝበላ ክለባት እንግሊዝ ክስሕብ ክኢሉ እዮም ክለባት በርንላይ ኖርዊችን ነዚ መንእሰይ ንምፍራም ናብ ክለብ ቸልሲ ሕቶኸም ዘቕረባን ዝፍለጥ ኮይኑ እዚ መንእሰይ ግን ነቲ 2017 ምስ ሃገራዊት ጋንታ እንግሊዝ ዋንጫ ዓለም ትሕቲ 17 ኣብ ዝዓተረትሉ ዓላሚኡ ዝነበረ ስቲቭ ኩፐር ዳግማይ ንምስራሕ እዩ ነዛ ዌልሳዊት ክለብ መሪጹ ዘሎም ግጥባት ኤፍኤ ካፕ ዓዲ እንግሊዝ ሎም ምሸት ብክልተ ጸወታታት ቀጺሎም ሲነሮም ቀዳማይ እግሪ ግጥም ናይ ዘን ክልተ ክለባት ብዘይ ሸቶ ከም ተዛዝመ ዝዝከር ኮይኑ ኣብዚ ኣብ ኦልድ ትራፎርድ ዝካየደ ጸወታታት እዘን ክልተ ክለባት ንገለ ካብ ወሰን ተጻወተን ክዕርፋይን ተራየን ኣብዚ ኣብ 10 ደቂቕ ናይ ጸወታ ድማ ወልብስ ብጌጋ ፍሬድ ዝረኸብዎ አጋጣሚ ራውል ጂሜኔዝ ንኔቶ ዝቐበሎ ኩዕሶሞ ኔቶ ናብ ሸቶ ዝለወጣ እንተኾነ ግን ብባር ተራያ ራውል ጂሜኔዝ ብኢዱ ብምትንካፉ ክስርዝ ኣይተራዩ ማይ ዩናይትድ መንገዲ ኳን ማታ ዝገበረታ ሓደገኛ ፈተነ በሓላውልዳት ወልብስ ክድሕን ከላ ወልብስ ብመሰመጥ ካዕቲ ዝረኸባ ኩዕሶን ጂሜኔዝ ኣብ ናጻ ቦታ ዝረኸባ ዓድል በሓላውልዳት ማይ ዩናይትድ ሮሜሮ ድሒናያ ወልብሱን ብመንገዲ ዶሄርቲ ዝረኸበታ ዓድል ዓንዲ ልዳት ሃሪማ ተመሊሳያ ጸወታ ድማ ንዕረፍቲ ባዶ የምርሕም ናይ ድሕሪ ዕረፍቲ ጸወታ ብዓብላልነት ማይ ዩናይትድ እዩ ተሰላሲሉ ማይ ዩናይትድ ብመንገዲ ጄምስ ሓደገኛ ፈተነ ከተካይድን ከላ ወልብሱን ብመንገዲ ኔፕሰን ኔቶን ዝረኸበተን ዕድላት ሓደጋ ክፈጥራ ዝኽእላ ነይረን ማይ ዩናይትድ ድማ ብመንገዲ ኣብ ብሉጽ ኣቃውማ ዝርከብ ስፓኛዊ ማታ ብዝረኸበታ እንኮ ሾቶ ንወልብስ ሓደ ባዶ ብምርታዕ ናብ 4ይ ዙርያ ውድድር ኤፍኤ ካፕ ሓሊፋላ ኳን ማታ ኣብ ዝሎም ምሸት ተጻወቶ ጸወታ መበል 100 ጸወቱ ማልያ ዩናይትድ ወዲሁ ተጻዊትሎም ኣብ ተመሳሳሊ ሰዓት ክለብ ቻርልስ ሲቲ ንካርዲፍ ዓዲ ማየት ገጢማ ኣብ 7 ሸቶታት ተራእዮ ጸወታ ድማ ካርዲፍ 4-3 ተዓዊታ ወጽያ ካርዲፍ ንሸቶታታ ካብ ፍሊንት 2 ካብ ጆሽ ማርፊ ዳኒ ዎርድ ክትረኸበን ከላ ንሸቶታት ቻርልስ ድማ ቶማስ 2 ድማ ካብ ማኬርዲያ ረኺባተን ብዛዕባ ተሓጊዛ ድማ ካርዲፍ ናብ 4ይ ዙርያ ኤፍኤ ካፕ ሓሊፋ ትርከብ ግጥማት ኮፓ ኢጣልያ ሎሚ ብናይዙር 16 ውድድራቱ ቀጺሎም ሲዮም አርሞሽሽ ክለብ ጁቬንቱስ ንኡዲኔዝ ዓዲማ ብገፊሕ 4 ባዶ ዲኻ ናብ ዝቕጽር መድረኽ ሓሊፋላ እዛ ብማውሪሲዮ ሳሪ ትዕለም ክለብ ንሸቶታታ 2 ካብ ፓብሎ ዲያባላ ካብ ኮስታ ሂጉዌንን ድማ ሓንቲያ ረኺባ ኣብ ጸወታ 2 ሸቶታት ዘመዝገበ አርጀንቲናዊ ዲያባላ ኣብ 3 ሸቶታት ክለቡ ኣበርክቶ ብምግባር ንሸቶ ሂጉዌን ድማ ብምህንዳሱ ብፍሉይ ደሚቕ እዮም ታሪኻዊት ኤሲ ሚላን ንስፓል ዓዲማ ናይ 3 ባዶ ገፊሕ ዓወት ኣመዝጊባ ክሪስቶፍ ፒያቴክ ሳሙኤል ካሲሎጆ ቲዮ ሄርናንደዝ ድማ ንሸቶታት ሚላን ዘመዝገቡ ተጻወትቲ እዮም ፊዮረንቲና ድማ ነታ ኣብ ጽቡቕ ብቕዓት ዝቐነየት አትላንታ 2-1 ብምርታዕ ናብ ዝቕጽል መድረኽ ሓሊፋላ ዝሓለፈ ሰሙን ካብ ወልብስ ናብ ፊዮረንቲና ተሰጋገረ ፓትሪክ ንሸቶታት ፊዮረንቲና ከመዝግብ እንከሎ ኤሊችክ ድማ ንአትላንታ ካብ ስዕረት ዘይናገፈት እንኮ ሸቶ ኣመዝጊቦም ኣብ ጸወታ ተጻዋታይ ፊዮረንቲና ጀርማን ፓዜላ ኣብ መበል 7 ደቂቕ ብቀይሕ ካርድ ምብራሩ ፊዮረንቲና ዝተረፈ 20 ደቂቕ ብጎደሎ ተጻዋቲ ክትጻወት ተገዲዳ ብዘይጋዚ ግጥማት ሊግ ሓደ ፈረንሳ ሎም ምሸት ቀጺሉ ኣብ ዘምሰሉ ክለባት አሜስን ሬምስን ሓደ ብሓደ ተፈላለየን ኮንታን ድማ ንሸቶ አሜስ ዘመዝገበ ተጻዋታይ ክኾን ከሎ ኮሎ ኩቶሳ ድማ ንሬምስ ዘመዓራረይ ሸቶ ኣመዝጊቦም ክለብ ሬምስ መጋጥምታ ኒመንስ ብእንኮ ሸቶ አድሪያን ሃኖ ሓደ ባዶ ክትረታዓን ከላ መቀናቐንቲ ክለባት ፒኤስጂን ሞናኮን ዳግማይ ዝተረኸባሉ ጸወታ ድማ ብዓወት ፒኤስጂ 4-1 ተዛዚሞም
ንሸቶታት PSG ዘመዝገቡ ተጻዋቲ እምባፔ፣ ኔይማር፣ ሳራቢያ ክኾኑ ከለዉ ቲሞ ባካዮኮ ድማ ንሞናኮ መእተዊ ገዛ ዝኾነ ሸቶ ኣመዝጊቦም። ዝኸበርኩም ተኸታተልቲ ዩቱብ ቻነል ሲነማ ሰመረ ንምክትታልኩም እናመስገና ንሎም መዓልቲ ኣዳሊናልኩም ዝነበርና ስፖርታዊ ትሕዝቶታት ኣብዛዚምና ኣለና። ኣብ ቀጻሊ ብኻልእ ሓበሬታታት ክሳብ ንረኸብ ንኹልና በብዘለናዮ ሰላም እንጥዕናን